برنامه نوبتی فروغ سپیدانوی کتاب است را این نوبت در عرفه جشنگیری تشکیلیابی ارتش ملی آماده ساختیم، زیرا قهرمان ما منوچهر سلطانزاده کورسانت فاکولته چهارم اکادمی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان بوده، در آینده چون یک نفر شخص نظامی در محافظت خلق و وطن خدمت می‌کند. فاکولته چهارم اکادمی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت در سمت آماده کردن متخصصان ساحه‌های حفظ حقوق موقع خاص دارد. هر سال صدها ختم کنندگان اکادمی مذکور همچون متخصصان بلند اختصاص بهر تامین آرامی و آسودگی کشور و حمایت مرزوبوم وطن عزیزمان در ساحه‌های مختلف سربلندانه خدمت می‌کنند. اصلا کورسانت های ما کورسانت های انتخاب شدن، یعنی اینها توکل یا که تخمینا ما قبول نکردیم. برای کورسانت اکادمی وزارت کارهای داخلی شدن امروز ترتیب معینی قبول است که از طرف رهبریت وزارت کارهای داخلی تصدیق می‌گردد و به واسطه برای قبول این آزمون آغاز می شود به واسطه از خواهش خودی کورسانت. تحصیل در اکادمی و در فاکولته 4 اکادمی وزارت کارهای داخلی با مهلت 5 سال است. در این 5 سال تمام جنبه های روند حقوق شناس شدن را از خود می کند. بعد از گرفتن دیپلم و ختم اکادمی وزارت کارهای داخلی برای به کار تامین کردن، یعنی با مقامات کارهای داخلی فرستاندن برای در عملیه خدمت نمودن، یگان کورسانت ما به جای کار نمیموند. این جوانان شجاع وطن در برابر آموختن درس مردانگی، همچنین در پاس داشتن و ارج گذاشتن ادبیات عالم شمول تاجیکان با اشتراک فعالانه خویش در آزمون‌های سطح جمهوری سهم خود را می‌گذارند. برای این در فاکولته مذکور تمام شرایط‌ها فراهم آورده شده، عالمان و استادان می‌کوشند اشتراک فعالانه کورسانتان را تامین نمایند. بسیار نفرها و عموما وقتی که درباره کورسانت های ما را بها میدین خیال میکنند که مثلا کارمندان میلیسیا و بخصوص کورسانتان اکادمی وزارت کارهای داخلی و کورسانتان فاکولته 4 بسیار وقت خیال میکنند که اینها غیر از همین فعالیت پیشبرد روند فعالیتشان که خدمت در مقامات کارهای داخلی استعداد دیگر ندارند. لیکن وقتی که ما در بین کورس ها، در بین گروه ها، نمی چاره بینی ها از قبیل مثلا جنبه های مثلا بخشیده به نوروز عجم و دیگر جشن های پرشکوهی که ما جشن میگیریم طبق قانون جمهوری تاجیکستان درباره عیدها، هر یک استعدادهایی هست در بین کورسانت های ما که بعضی حالات ها ما خودمون حیران میمونیم و ما بسیار وقت کوشش میکنیم که همین استعدادها رو مثلا در همین چاره‌بینی ها و در همین حالات ها وقتی که همین استعدادها کشف میشوند، معین کرده میشوند از طرف ما بسیار وقت کوشش میکنیم که حرکت کنیم در همین سمت دستگیری همین نفرها و به همین مانند کورسانت ما که سلطانزاده منوچهر جای دوم را اشغال نمود در نامیناسیون ادبیات کلاسیک در دوره جمهوریوی. به همین خاطر وقتی که در همین استعداد من در بساط این کورسانت دیدم و حرکت کردم که با واسطه مثلا کافدره جمعیتی معلمای فاکولته باز از طرف هم آموزگارا از طرف خود من دستگیری شود که همین آدم باز خوبتر و بهتر آمادگی بینند. و در این حالت ما قریب همه روزه بعد از درسی هم یک معلم وابسته کردیم به واسطه که همچون راهبری را دیگر، یعنی در کدام حالت نبود از حساب آموزگارای ما آمده یک جای کار کرده ما کورسانت را برای اشتراک در آزمون جمهوریوی یعنی آماده نمودیم و دیدیم من شما که خیلی شاهد هستید، یعنی این آمادگی ما به نتیجه نماند و در دور جمهوریوی جای دوم را اشغال کرد.
منوچهر سلطانزاده خود در عائله زیایی به کمال رسیده است و مهر سخن، ادبیات و فرهنگ هنوز از نورسید در قلب او جایگزین بود و این محبت برای غالبیت او در آزمون با نفوس جمهوری فروغ سپیدانوی کتاب است زمینه گردید. وقتی که خود بودم با همراهی پدرم من به مطالعه کتاب سر کردم و در صنف 8 میخوندم. در آزمون فروغ سپیدانوی اشتراک کردم و تا دوره ولایتی راحت گرفتم. بعد از آن به مطالعه کتاب شروع نموده. سال گذشته در آزمون جمهوری فروغ سپیدانوی کتاب است باز اشتراک نمودم و در دوره جمهوری جای نمایان را سزاوار گردیدم. این همه با دستگیری راهبریتی اکادمی می باشد که به من چنین شرایط را فراهم آوردند و من در سطح جمهوری سزاوار جای نمایان گشتم. وقتی که هر یک خواننده به مطالعه کتاب سر می کند او از گذشتگان خود، من که در نمینت ادبیات کلاسیک اشتراک ورزیدم، من از گذشتگان خود تاجیکان برخوردار شدم و این که پرزیدنت جمهوری تاجیکستان محترم امالی رحمان چنین آزمون را برگزار نمودند، این هم کمکی مادی و هم معنوی می باشد و هر یک خواننده به خود یک چیز را می گیرد. در رفتی آزمون حکمان از من کتاب های مطالعه کرده من، یعنی گلستان، بهارستان، جامع الحکایات، نوادر الوقایع، حسین واعظی کاشفی را از من پرسیدند و در نظم باشد از 36 شاعری که من از خود نمودم از آنها پرسیدند. در طول 6 ماه زیاده از 100 غزل، 120 رباعی، 150 بیت داستان، 100 بیت قصیده و 100 بیت دیگر نوعهای شعری از خود نمودم. مسلم است که هر یک آزمون این سبقت است و در دور نهایی آن تنها بهترین ها رقابت می‌ورزند. اصلا اشتراک در این آزمون علاقه غالبیت است، زیرا نه هر کس قدرت و توانایی از خود کردن شماره زیادی آثار را دارد. این جوان هوشمند ابراز نمود که تا معین شدن غالبیت او را یک کیسیات فرا گرفته بود که بعد موفقیتش به خرسندی تبدیل یافت. در دوره جمهوری من وقتی که اشتراک نمودم یک حس پیدا شد که در دوره شهری و در دوره ولایتی این را حس نکرده بودم و در دوره جمهوری که برگزار گردید من بسیار به خود یک حسیاب پیدا کردم که آیا غالب می آمده باشم یا نه، زیرا همه رقیبان من از همه شهر و ناحیه ها بودند، آنها هم بسیار قوی بودند. وقتی که غالب آمدم بسیار خرسند شدم. هر یک خواننده در وقت مطالعه نمودنش، یعنی در بیان فکر خود یگان مشکلی نمی کشد، نطق او برا می شود و جهانبینی او وسیع می شود و به خود یک منفعت را می گیرد. منوچهر نیز با آزمون طبق طلبات نظامنامه آزمون آمادگی دید و شعر و نوعهای دیگری نظم و نثر ادبیات کلاسیکی را به طور باید و شاید از خود نمود تا از رقیبان خویش در نامینات انتخاب کردهش موفق‌تر باشد. سردفتر ادبیات کلاسیک فارسی تاجیک یعنی استاد ابو عبدالله رودکی می باشند. بسیار رباعی هاشان، غزل هایشان به من محقول است. به مثالی چون تیغ به دست آری مردم نتوان کشت، نزدیک خداوند بدی نیست فراموشت. این تیغ نه از بهر ستمگاران کردن، انگور نه از بهر نبیذ است به چرخوشت. عیسی بره دید یک کشته فداده، حیران شد و بگریفت به دندان سر انگشت. گفتا که کی را کشتی تا کشته شدی زار، تا باز که او را بکشد آن که تو را کشت. انگشت مکن رنجه به در کوفتنی کس، تا کس نکند رنجه به در کوفتنت مشت. باز به مثالی سعدی شیرازی، مولانا جلال الدین رومی، حافظی شیرازی، کمالی خوجندی می باشند که بسیار اثرهای خوب نویسند، یعنی قصیده سرای ها. ابو عبدالله رودکی فردوسی یعنی شاهنامه نویسه است، داستان ها ایجاد کرده اند و به مثالی دیگر انواعی دیگر به مثالی مسامت ها، مثلث، مربع می باشد که من آنها را مطالعه نمودم. مثلث این سه‌گانه می باشد که 3 مصرگی می باشد، هر یک بندش 3 بند می باشد، 3 مصرگی. مثلث از شمس‌الدین شاهین می باشد که
ای ریندی قلندرکش می خورو زیکسمندش انگار همه کمبش زیرا که دلی درویش مرهم نریحد برش از غایت حیرانی ساقی می مهرنگیز در ساغر جانم ریز چون مست شوم برخیز زان طره شورانگیز در گردن من آویز صد گونه پریشانی. آثار ادبیات ما در برابر نظم اثرهای نثری بی‌نظیر دارد و منوچهر بیشتر اثرهای نثری تربیوی را مطالعه کرده است. گلستان سعدی و بهارستان جامی و قابوسنامه عنصرالمعالی کیکاووس کتاب‌های روی میزیش هستند. از گلستان سعدی شیرازی که از 8 باب عبارت می باشد، در باب هفتمش در تأثیر تربیت می باشد که سعدی شیرازی چنین گفته است: روزی از غروری جوانی بانگ بر مادر زدم، دل آزرده به کنج نشست و گریام همه گفت مگر خوردی فراموش کردی که چنین درشتی میکنی. در بهارستان عبدالرحمن جامی هم اندر حیله و نیرنگ حکایت آمده است که روزی روبابچه به مادری خود گفت مرا حیله بیاموز چون در کشاکشی سگ درمانم خود را برهانم. گفت آن حیله فراوان است اما بهترین این همه آن است که تو در خانه خود نشینی، نه تو او را بینی و نه او تو را ببیند. در رفتی آمادگی من یگان مشکلی نبود. من استادم به من کمک میکردند، لغت‌های نفهمیده ام را میفهماندند و هر یک بیتی که من میخواندم آن را به من شرح میدادند. اشتراک در دوری جمهوریوی بسیار شفق‌آور گذشت. اشتراکچی‌ها زیاد بودند، بین خود رقابت میکردیم. خوشبختانه من سزاواری جای دوم گشتم. منوچهر میگوید که آزمون فروغ سپیدانوی کتاب است برایش همه درها را باز نمود و زمینه برای اشتراک در آزمون‌های دیگر گردید. ضمن آمادگی‌ها به آزمون با ادبیات معاصر و خارجی نیز آشنا گشته امروز باشد به آزمون شاهنامه‌خوانی آمادگی دارد. من به دوستان خودم توصیه دادم که در آزمون‌ها اشتراک نمایند و سزاواری جای نمایان شوند و به خود به عائله خود یک منفعتی خود را رسانند و من در آینده فعالیتم باز در دیگر آزمون‌هایی که در سطح جمهوریوی تشکیل کرده شده ایستاده اند از فرصت استفاده برده اشتراک خواهم کرد. حالا من به آزمون شاهنامه‌خوانی آمادگی دیده ایستاده ام و میخواهم یکی از داستان‌های رزمی رستم با اسفندیار پارچه قرائت کنم. دیگر باره اسپان ببستند سخت، به سر بر همه گشت بدخواه بخت. به گشتی گرفتن نهادند سر، گرفتن هر دو دوالی کمر. هر آنگه که خشم آورد بخت شوم، کند سنگ خارا به کردار موم. سرافراز سهراب با زوری دست، تو گفتی سپهری بلندش ببست. غمی گشت رستم بیازید چنگ، گرفت آن سرو یالی جنگی پلنگ. خم آورد پشتی دلاور جوان، زمانه سر آمد نبودش توان. زدش بر زمین بر بکرداری شیر، بدانست کو هم نماند بزیر. سبوک تیغ تیز از میان برکشید، بری شیری بیدار دل بردرید. بپیچید از آن پس یکی آه کرد، زینه کو بداندیشه کوتاه کرد. تو زین بیگناهی که این کوز پوشت، مرا برکشید و به زودی بکشت. به بازی بگویند و همسال من، به خاک اندر آمد کنون یال من. نشان داد مادر مرا از پدر، ز مهر اندر آمد روانم بسر. طور در بالا ذکر نمودیم در این فاکولتیت برای کورسانتان تمام شرایط ها مهیا است و هر یک تشبس آنها از جانب رهبریت و استادان مؤسسه دستگیری می‌یابد. هر سال در این مؤسسه دور اول آزمون جمهوریوی فروغ سپیدانوی کتاب است گذرانده می شود و استعداد منوچهر نیز ضمن برگزاری زینه اول آزمون مذکور معین گشت و من بعد با استادش بهزاد سلطانزاده آمادگی جدی دید که نتیجه آن بی‌پاداش نماند. آزمون فروغ سپیدانوی کتاب است که همه ساله با زیر سیاست معرفت پرورانه و فرهنگ پرورانه اساسگذار صلح و وحدت ملی
пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон баргузор карда мешавад. як қатор чеҳраҳои нави адабиёт дӯстдоронро ба ҳам гирд меорад ки ин боиси баланд бардоштани маънавиёти эшон мегардад. вобаста ба ин дар факултати чоруми академияи вазорати корҳои дохилӣ низ ҳамасола ин озмун дар байни курсантон ташкил ва баргузор карда мешавад ки ин чиз дар соли 2024 ташкил ва баргузор карда шуд ва аз байни курсантоне ки дар ин озмун иштирок намуданд як нафар бо гирифтани ҷои дуюм дар даври ҷумҳуриявӣ ноил гардид. барои омода шудан ба озмун дар факултати чорум аз тарафи роҳбарияти факултет тамоми шароитҳо муҳайё карда шуд ва мо тавонистем ки ба шогирдон тамом намуди адабиётҳое ки тибқи низомнома муайян карда шудааст дастрас намоем ва ба ин озмун омодагии худро бинанд. дар баробари ин имрӯз боз дигар намудҳои гуногуни озмунҳои ҷумҳуриявию шаҳрие ки ҳастанд мо вобаста ба ин шогирдони худро омода карда истодем. аз ҷумла дар озмуни шоҳномахонӣ ки масалан дар соли 2024 низ дар байни курсантони академияи вазорати корҳои дохилӣ ташкил ва баргузор карда шуд, шогирдони мо тавонистанд ки дар байни ҳамаи факултетҳои академияи вазорати корҳои дохилӣ ҷои намоёнро ишғол карда бошанд ва дар оянда низ имрӯз мо боз шогирдони худро омода намуда истодаем ва боварӣ дорем ки онҳо низ метавонанд ҷойҳои намоёнро соҳиб шуда бошанд. ман мехоҳам миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон расонам ки чунин озмунҳоро баргузор гардониданд ва барои баланд бардоштани дониши малакаи ҳар як шаҳрвандон кӯмак мерасонад. ҳамчунин миннатдории худро ба роҳбарияти вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон, ба академия ва факултети чорум ва устодоне ки ба ман дар вақти омодагӣ дидан ба озмун кӯмак кардан, яъне шароит фароҳам овардан, изҳори ташаккур баён менамоям. ғолибияти Манучер Султонзода дар озмуни бонуфузи Фурӯғи Супидонои китоб аст барои ҳамсабақон ва дӯстонаш моҳии ифтихор ва намунаи ибрат гардид. Султонзода Манучер яке аз курсантони беҳтарин ба ҳисоб меравад. ӯ дар озмуни Фурӯғи Супидонои китоб аст иштирок намуда, ҳамчун ба мо намунаи ибрат гашта аст. ӯ низ яке аз курсантони беҳтарин ба ҳисоб меравад ва баъд аз дарсҳои хатмӣ бо машғулиятҳои худомӯзӣ машғул мегардад ва моро низ ба роҳи китобомӯзӣ ин низ ҳидоят менамояд ва маслиҳатҳои худро аз мо дариғ намедорад. мо низ мехоҳем ки мисли ӯ яке аз курсантони беҳтарин гардем. бо доштани чунин дӯст ман низ фахр менамоям. воқеан Фурӯғи Супидонои китоб аст озмуни мафкурасоз аст, яъне иқдомҳои дар зарфи ин солҳо дар доираи баргузории озмун татбиқ гардида ба он мусоидат мекунанд ки нуфузи ашхоси китобхон баланд гардида дар ҷомеа ба эҳтироми боз ҳам бештар соҳиб мегарданд. онҳое ки мутолиаи зиёд доранд, тафаккурашон дигар аст ва мавқеашон низ дар зиндагӣ устувортар мегардад. дар барномаҳои минбаъда шумо бинандагони азизро бо ғолибони дигар ошно хоҳем кард ки новобаста аз намуди фаъолият ва синну сол дар озмуни бонуфуз муваффақ гаштанд.